جی، منشیات ایک لعنت ہے۔ منشیات کی لعنت کے خلاف بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن کی جانب سے آج ایک ریلی نکالی جا رہی ہے۔ ریلی کا کیا مقصد ہے؟ اس وقت میرے ساتھ بی ایس او کے مرکزی سیکرٹری جنرل موجود ہے۔ آئیے ان سے جانتے ہیں کہ آج کی ریلی کے حوالے سے ان کا کیا کہنا ہے اور آج کی ریلی کا کیا مقصد ہے۔ مطلب وش نیوز ءِ شکریہ کہ مطلب مارا کوریج دیگ ءَ۔ مرچی مئے ریلی ءِ مطلب مول و مراد اش انت کہ بلوچستان ءَ مدتی بیت کہ مطلب منشیات ءِ ناسورے است انت، مطلب یک سازشے ءِ تحت آرگ بوتا و آئی توکا نوجوان تعلیم یافتہ است انت، مطلب شاعر، ادیب، لکھاری آ منشیات ءِ است انت، مطلب آماچ بوتگ انت۔ و اے است انت منشیات است انت بلوچ نوجوان آناں است انت سیاسی و علمی حوالہ ءَ ختم کنگ ءَ انت کہ منشیات ءِ خلاف ءَ یک ریلی کشتہ۔ اے ریلی ءِ مقصد اش انت کہ مستونگ کسانیں جاگہ ایت، ادا ترا مطلب شریں ہیلتھ سہولت، شریں ایجوکیشن سہولت نہ ملی، بلے منشیات ترا است انت گلی گلی ءَ ملیت، بلکہ ترا یک دو کتاب ءِ دکان نہ ملی، بلے ہر جاگہ ءَ ہر گلی ءِ دپا ترا منشیات فروشی ملیت۔ ما لوٹ انت بلوچستان گورنمنٹ منشیات فروشانی خلاف ءَ جلد از جلد کاروائی بکن و منشیات ءَ بلوچستان ءَ ختم بکن۔ یقیناً مستونگ نا اینو حال نما مون اٹے کہ داڑے ہنداخس منشیات نا اڈہ آ بھاز مسنو۔ مقصد دادے کہ اودے اصل کرسٹال شیشہ ہرا کہ دا پڑنگ آباد نا ایریا ٹی داسہ کہ او منشیات نا عادی افراد آک کل داڑے مچو۔ یقیناً داتے کل ءِ کہ ارے کوئٹہ غان کشانو، دا داڑے بسنو داڑے۔ اگہ نن داتا روک تھام کہ آواز ہرفتون تو دا ننا بروکا نسل ءِ بھلو نقصان ایتک۔ تے گورنمنٹ آ ننا گزارش ءِ کہ ہرا مخلوق داتے ٹی کہ ارے مبتلا ءِ، برائے مہربانی داتے کل ءِ مچ کننگے، ہرا کہ the health centre آکو داتے ہموڑے سہولت تننگے اور داتا علاج ءِ کننگے۔ یک منصوبہ ءِ تہ دا بلوچ معاشرہ ءِ تہ یہ وبا ءِ تہ ملتوا کنگ ءَ انت، منشیات عام بیگ ءَ انت۔ تو منی شہ حکومت ءِ، وقت حکومت ہمے اپیل انت کہ منشیات ءِ اڈان بند کنگ بہ بی، ایشان سر سخت سے سخت عمل، کاروائی بہ بی۔ اور منی حکومت ءَ شہ اپیل انت کہ اے اڈان ءِ بجائے آ تعلیمی اداران زیادہ ترجیح بدنت، آ یونیورسٹی ان کیمپس ان باز بکن، آ اے ٹیکنیکل کالجز بیاری اور اسکول ان زیادہ ترجیح بدنت۔ منشیات کی لعنت کی وجہ سے ہماری نوجوان نسل تباہی کی جانب گامزن ہے۔ منشیات کے خلاف کارروائی نہ ہونے کے برابر ہے۔ آج کے ریلی میں یہی مطالبہ کیا جا رہا ہے کہ منشیات کے اڈوں کے خلاف بھرپور انداز میں کارروائی کی جائے۔ جیسے کوئٹہ میں کارروائی کی گئی تھی، اسی طرح مستونگ سمیت پورے بلوچستان میں کارروائی کی جائے۔ فیض درانی، وش نیوز، مستونگ۔